شرکت شوئدی اوریفلیم از شرکت‌های استحصال کننده محصولات عطاری بزرگ بوده در دنیای مارکتینگ ستی همچون قدرتمندترین شرکت اعتراف گردیده است. با آن سال 1967 از جانب برادران شوئدی یوناس و رابرت افیوکنیک ها اساس گذاشته شده است. در دوام عمری زیاده از نیم عصره خود شرکت مذکور در بسیاری از ممالک جهان به طور رسمی فعالیت می‌برد. از جمله سال 2019 اوریفلیم در ازبکستان شعبه خود را باز کرد. امروزها ازبکستانیان با این شرکت همکاری کرده صاحب درآمد علاوه‌ای و دارای هر گونه امکانیت‌ها می‌گردند. یکی از امکانیت‌های از همه خوبی که شرکت مذکور به همکاران خود پیشکش می‌کند این سیاحت‌های خارجی است که خراجات‌هایش از جانب خود شرکت پرداخت کرده می‌شود. بینندگان عزیز، مخلصان گروه اوریون، ما این زمان در فرودگاه بین‌الخلقی شهر تاشکند قرار داریم. ناگفته نماند که امروز از ازبکستان به انتالیا زیاده از 400 نفر صاحبکاران جوانی که با شرکت شوئدی اوریفلیم همکاری دارند سفر میکنند. ناگفته نماند این سفر نه فقط از سیاحت عبارت است. در انتالیا در دوام 3 روز همه این صاحبکاران در کنفرانسیه منیجرها اشتراک میکنند و من از آن خرسند هستم که در قطار این صاحبکاران جوان من هم قرار دارم. با ما بمانید. شاید به تماشابینان سوال پیدا شده باشد که برای به این گونه سیاحت ها همراه شدن چی باید کرد. شرکت اوریفلیم شرط های مخصوصی مارکتینگی خود را دارد و هر نفری که از عهده اجرای این شرط های عکسیه میبراید به او امکانیتی سیاحت که در دایره کنفرانس دایر میگردد داده می شود. ما اشتراکچیان کنفرانس از ازبکستان در 2 طیاره به مضافات انتالیای ترکیه رسیده آمدیم و به یکی از مهمانخانه های بهترین 5 ستاره داری انتالیا با نام استارلایت که در ساحل بحر میانه زمین جایگیر است قرار گرفتیم. باید گفت که اقلیم اینجا خیلی خوب و گوارا بوده، هوایش صاف و تازه است. طبیعت ناتکراری انتالیا اشتراکچیان را مفتون کرد. اصلا کمپانی شرکتی همکاری میکنم. من همکاری کردن مبینش با اکسی انتالیا سیاحتش من اشتراک کردیم. عجایب مهمانخانه اومدیم. شرایطش نه. من نیت کردگی بودم. سیاحت کردن چتیلوبا. من از طرف کمپانی من اشتراک کردم به پول سیاحت انتالیا با کمپانی بر رحمت میگم شما هم همکاری با تکلیف میکنم. Adım Səidə Kazımovadır. 25 yaşım var, ali təhsilliyəm. Azərbaycan dili müəllimiyəm. Ancaq öz ixtisasım üzrə işləmirəm. 3 ildir ki, Oriflame şirkətində çalışıram və direktor vəzifəsindəyəm. Mən Oriflame şirkəti sayəsində bu mənim qazandığım 2-ci səyahətimdir. İlk səyahətimi Taylanda qazanmışdım. 5 günlük tam pulsuz istirahət əldə etmişdim. Bu mənim 2-ci səyahətimdir və indi biz Antalyadayıq. Çox gözəl bir yerdəyik və bütün Oriflame əməkdaşları ilə birgə gözəl istirahət edirik. بینندگان عزیز، اینک 1650 نفر منیجران اوریفلیم که از دولت‌های همدستی به اینجا تشریف فرمودند به کنفرانس آمادگی می‌بینند. در تالاری بر هوای کنفرانسی مهمانخانه کنفرانسیای بین الخلقی دایر گردید. قریب 1700 نفر اشتراکچیانی که از دولت‌های همدستی مانند ازبکستان، قزاقستان، قرقیزستان، آذربایجان و امثال اینها آمده بودند. برآمد پیشوایان شرکت اوریفلیم، دیرکتوران گنرالی ممالک اعضایان اتحاد دولت‌های مستقل و فعالان پیشقدمی شرکت نام برده را شنیدند و با تجربه و ملکه آنها شناس شدند. برای پیشبری کاری خود در این جاده دانش و ملکه نو را صاحب گردیدند. اعتبار و اعترافی پیشقدمانی با موفقیت شرکت به تدبیر شکوه خاص بخشید. در قسم شب نشینی شادباشی که در ساحل بحری میانه زمین زیر شباده از بحر وزنده دایر گردید، اشتراکچیان کنفرانس پذیرایی گردیدند، خرسندی کردند و با هم از نزدیک شناسا شدند. اوریفلیم کمپانیش به اعضا شده 3 سال بوده کار کرده ایستادم. اصلا از سمرقند قشمچید محلش میشم. حاضر 3 سال بوده کار کردم. اصل کسبم همشیره، هم همشیرگی هم اوریفلیم. یک وایبه برده یتتک شده من حاضر کار ایستادم. اوریفلیم امروز 400 که زیاد ازبکستان به پول سیاحت با آمده ایستادن اینجا با این جدایم بخت این آرزو همه آرزو میکنن این رضایم یا این شما بهم نصیب کنن.
дар рӯзи дигари саёҳат иштирокчиёни ӯзбекистонӣ ба тамошои шаҳрчаи қадимаи Сиде баромаданд ва ҷойҳои тарихии онро дидан карданд. Сиде дар соҳили ҷанубии баҳри Миёназамин ҷойгир буда, дар маркази он харобаҳои боқимондаи обидаҳои юнону римии асри ду воқеъ буда, ин харобаҳои амфитеатри машҳури он давра аст ки то 15 000 нафар тамошобинонро дар худ ғунҷонида метавонистааст. тадбири бошукӯҳи дигари саёҳат ки тақдиргардонии пешсафони ширкати Oriflame буд, дар Аспендос ном амфитеатри қадимаи Туркия доир гардид. Ба сифати маълумот гуфтан ҷоиз аст ки ин обидаи таърихӣ қариб 2000 сол пеш бунёд гардида, яке аз тамошогоҳҳои бонуфузи Туркия маҳсуб мегардад ва фақат бо рухсати Вазорати маданият ва фарҳанги Туркия дар ин ҷо чорабиниҳо баргузор мешавад. Зери шуои чароғҳои ранга дар саҳнаи маъруфи амфитеатри Аспендоси машҳуру бостонӣ, зери кафтёбӣ ва ҳаёҳои пурмавҷи тамошобин дастаи рақсии машҳури Туркия бо баромадҳои худ ба тадбир шукӯҳи хоса бахшид. онҳое ки дар ин тадбири пуршукӯҳ иштирок намуданд бо якҷаҳон таассуротҳо ба ватан баргаштанд. Дар воқеъ ҳар яки шумо низ метавонед ба Oriflame аъзо шуда ҳамкорӣ кунед ва аз имкониятҳои зиёди он баҳраманд гардед. Барои ин метавонед бо телефонҳои зерин ба мо муроҷиат кунед. код 90 503 20 11, код 97 922 20 11.